waxaan ognahay soomaaliya adduunka meeshay kaga jirto adduunka soomaaliya waxay kaga jirtaa bacdamaa saddexdaas arrimood aan ignoor garaynay annagoo dad islaan ah waxaan kaga jirnaa adduunka at least tobankii sana la soo dhaafay dalku wuxun adduunka anuma oran karo iyo waxay yidhahdeen dalka ugu dulisan laakiin aan ku soo koobno dalka ugu xun macnaheedu waxay tahay waxaa naloo arkaa dad isxadaya iyagu ha ka bilaabato dadka dowladda ku jira ha ka bilaabato dadka shaqaalaha ah waxaan ogahay ganacsatadu waa fiican yihiin weli culturekoodii culturekii islaamka waa hayaan siyaasiyiintu marka waxaa la rabaa inay taas wax ka bartaan ninka ganacsiga ah ama ganacsadaha ah marka uu qof wax ku darsanayo wuxuu ku darsanaya qof aamina hadduu qofkaas hal mar khayaamana magaalada ma soo galaya qofkaas waxay ahayd siyaasiga marka hal mar la arko inuu khayaamay in siyaasada laga saaro marka anigu waxaan ballan qaadayaa ammaanadaas aad ii dhiibateen oo kan amooraha ah indhahala kan dhagahala ilmahaas aan dhalan weli iyo kuwa hadda dhibaatoonaya oo qaxaya oo abaaruhu baabi'iyeen iyo qofka roob kulli ammaanadaas iyagay ka wada dhexaysaa inaan u ilaaliyo ammaanadaas oo qof dowladda ku jira ama magac leh oon ognahay oo ummaddaas shilnay leeyihiin ka qaata waxaan ka ballan qaadaya inaysan dhici doonin arrinta labaad oo aan bledgekayga ahayd oo aan ballanta ku qaaday oo dadka ugu taageera waxaa ka mid ah cadaalad dalkan uu ballanta furay oo colaadana haysteenna noo haysataa oo qabyaaladda iyo shakiga lagu kala dhex jiray na gaarsiiyey waa cadaalad darrow wuxuu sheegay aadan barradu caalu wuxuu sheegay golihii wasiirada la magacaabay waa dhab weyn qof walba wuxuu rabaa inuu iska dhex arko waxaa laga yaaba qofkaas inuusan aqoonin laakiin uu raadinayo qof qabiilkiisa inuu ku dhex jiro waxaan idiin sheegayaa anaa ugu horeeyo madaxweyne ah anuu qabiil mali soomaali baan ahay soomaali baa dooratay soomaalida aan u dhexeeya qof aan soo dhaweysanayo qabiil kusoo dhaweysanayo ma jiri doono qof aan qabiil ku fogeynayo ma jiraayo prime ministerka markii aan magacaabay saddex arrimood ayaan ballan ku galnay midda koowaad waxay ahayd musuqmaasuqa inaan ka fogaano midda labaadna waxay ahayd in maxaan ku idhaahdaa aan wada shaqeyno oo khilaafaadka iska ilaalino tan saddexaadna waxay ahayd in dadka iyo dalka aan u adeegno oo si daacada ugu adeegno macnaheedu waxay tahay isaguna qabiil ma laha qabiilna ka shaqeyn maayo maxaa yeelay wuxuu matalaa ummadda soomaaliyeed oo dhan yuu matalaa waa sax qabiil baa sheeganaya laakiin waxaan kula taliyay isaga inuusan qabiil sheegan golaha wasiirada aan magacaawnay oo aan kulligin taageerin idin ka rabno oo sidii aad yeesheen marka aad taageeraysen oo aan kambeyn ku jiray oo xibaanada ugu cayseen waxaan ka codsanayaa wasiiradaas waa sax qaabka aan wax ku qaybsannaa qabiil ah ilaahayna waa naga gudbin doonaa waxaan gaaraynaa meel aan uga gudubno oo axsaab aan u gudubno oo laba qof walaalaa ay kala tagaan intaan ka gaarayno waxaan ka codsanayaa intaas wasiiradaan waa la hadlay waa la fadhiistay waxaan u sheegay qabiil ma matalaan qabiil qofkii raba inuu qabiil matalo waa inuu noqdo kaaba qabiil haddii uu rabo inuu dowladdan ka mid noqdo wuxuu matalaa wasaaraddaas wuxuuna u matalaa ummadda soomaaliyeed marka idinka waxaa idinka codsanayaa inaad xildhibaanada wacdaan haddii aad iska dhex weydaan ogaada wasiiradaas idinma matalaan wasiiradaas idinma matalaan qabiilkiinama matalaan markii aan raadinayay prime ministerka yaan dad la hadlaayay kala duwan waxaan ku yidhi qofkii hadda igu imaanaya inaan u magacaabo qof qabiilkiisa
وحن بلن إذا كان قارئ نكاس المجاعب دونه إن صاحب الدين تردون مركب وحبا حتى هؤلاء بقرين نقبل كيد قف كاس وحوح تردون الصومالي وقت هاس كانوا بيننا حتى هاي وصلوا نظرنا هورن نيك وحنا ما تري محاي يلي مبدأ أنكوش قيادة الصومالي ما مركب وزيرنا والنوعس كوش قيادة مايا ما نقول دونا حق دهرنا كو قول دونا كما قول دونا قفنا مفروقين دونا وأن قبل كودا حين مركب وحنا نكعد سنة يا إن قفل بقى الصومالي وقرن كرا محاي ولي حلوم كي وانا يا لكن لحظة سنة والشكي قاها وكل سوين دخل أها وقف كي ميل لقي يبه مركب وقري أيوه قف كم قبيل حين مركب وكسر بحين أيوه دكيس والله بالله نسدعين أنا ذي شيء عادين عنا من كاس وزير وما تصلان تنقل معي مركب قبيل كيس ميلها كرهت سدو وحام بلان قاضي أو كلام مركب لي دورتي أنا مش عارف كل حاجة على مساتي وكل حاجة وحين جيدي وربحين دير وانكا عن تاورا يميلا كالدوين هذين نقطة الرماه قدها اتقالها هذين نقطة قرعسية هذين نقطة لندقالا كارجل حسنة هذين نقطة الرماه دي بده وان كوشي انه احترامنا دولدها درسك واحترامنا عالمك ايامنا وحنكرب ناس لا سوخل اني احترامان ونتيح قليان ونرش قيان speech cast speech balaran oo mad Soomaaliyeed aan kula hadlayo aha waxaan balan qaaday inaan keen doono rais wasaare hufan oo wanaagsan muddo shan iyo toban bari dhexdooda ayaan ku magacaabay meesha dastuurku u yeesinayo inaan ku magacaabo sodon casho runtii waa markii ugu horeysay intaan ogahay shan iyo toban casho gudaheeda lagu magacaabo rais wasaare isagana waxaan kula dardaarmay inuu shan iyo toban casho gudaheeda ku magacaabo golihiisa wasiirada laakiin qabiiladii baa dhibay مركب حكومة marka waa dhab weeye waxaan ku jirnaa waqti urgent ah sense of urgency ku jirnaa waqti badan baan naga lumay waxaan rabnaa waqtigii lumay inaan dib u soo celino saas darteed ilaahay wuxuu u guulay inaan dadka aan xulanay aan ku xulanay anigu dad badan oo waxa jira asxaab aan ahaa oo jeclaa laakiin balantayda hore waxay ahayd inaan ka shaqeeyo danta dalka iyo dadka qof kasto siyaasiga jiraa warni oo ninka aniga qabana aniga hay fiiriyo hal qof oo saaxiibaan ah meesha kuma jiro marka sidaas runtii waxa noogu suurtowday inaan magacaabno dad wada hufan oo wada jaamiciyeena oo kulli khibrada wada leh ilaahay waxa ka baryaynaa inuu hawshooda u fududeeyo waxaa laga rabaa ma aha in la ansixiyo kaliya waxaa la rabaa dadkaas in lala xisaabtamo oo haddii ay shaqeyn waayaan mooshin yaa la oran لكن محاكم رأى constructive criticism وحلي رأى نروسو كتير يا هذا وزير كاس دلها سبلي وحنا بلن قادنا وزير كاس دو توسي وايو إنه سنراسي شقين محايري أنا وحنا كل شقينا تناها شعب الصومالي يدنت بقول يا كل شقينا قف جارة عند ريشة وفلينا مجدته ولا رياض إلهي أمكيس وحنا ليش جاي وحياه maalintii aan magacaabay golaha wasiirada maalintii ku xigtay roob baa bilowday oo weliba gobolada waqooyi ka bilowday maanta iyo shalay waxa la sheegay meelo badan uu ka dhacay marka waxa laga yeebaa golaha wasiirada inay kheyr la yimaadeen inta ducada loo badiya in ilaahay uu na qaboojiyo roobada loo keeno si dhibka na haysta abaaraha ah uu naga dulqaado iyo colaada weliba waxaan runtii rabaa inaan mahadceliyo dowladda Kenya iyo madaxweynahooda ee shacabkooda sida diiran oo wanaagsan oo runtii aniga iyo wafdigeena naloo soo dhaweeyey runtii waxaa meeshaas ka muuqata inay diyaar u yihiin in la furo beej cusub
أو كل سن mutual interest and equal footing. معناه الواحد تاعي ده اسمه شمية. كنت هنا ديار واحد ولا شقيان ولا شقيسان يجوا تناح دل كودة. إيه جاية مصلحة دل كود إيه جاية. إن أنا سكوت سوي وين مصلحة هنا. ويكمل تاعي إن أنا فرنا هيركي سويدار سيادة قارة إن أنا فرنا. تاسي واحد كنتي. مدحويني إن شاء الله يعني يساين عن برايس كونفرنس سميني. وبلان قاضي إن وفروه ديار دي هي سيكون شيء توسك عن كره هاي حملة حمر إيو نيروبي إن دي بلوس عليو وأكحو ما عدد كيدات كان وجه وحلاقيه وحوجا إكرام حاشي بقول لكم لكن هون تدات كي سوم على دوار فادن محايا على واحد مرن أجنس أجنلي مرن يو دب مرن إن سوم مران وجه إن مران the same process مران مركي إيمان نيروبي مركا تاس واحد فلانسا إيش صعد كا يجنع سيا لبلا دول إنت أسمو حادث إن أنت ويدا سنو كنتي أقولتا إيو توبرادا إيو حافو راحضا إيو حيالوضا إن أنت ويدا سنو سيد الله شايير حدود كي وافرني ودد كويسو كوشايا جنع سيوا ولبدتنا بواسر واسر كوش دونا دولا هلالو مركا ماشي أسكت وحكا صوب حي وأنا سيحو جندونا إن شاء الله حريرك لبدا ودن وكنتي كل إنسان شيء مثلا حتى لبدا دل أو حشمتني تاسنا وحان أمسرع استمر معي وحول القبتين هري وقبش قيسين حي يلي أفكي سوء ويقشي سومالي هاتي جوكت إليهم دات في عن وشرف بدن وكنتي دات قاري دقاري سفر القاري ودات شقيستاء يشري مرك تاسي معناه معناه واحد كنتي إنه حوش بيو ضاقي أتكلم مع تين وأنا قوم هاد علنا يا ماجورت ليدر كا قال دعالي يفكر سنة قال يوقف شقية هنتي هاوش هادين يفشو أو هاوش هاد ما هين هاول سكت عليه وهي هاول خوري اللي وقف شقية مرك بقى بقى ما هاد علنا يا هاي جنا عصتر صومالية وحن ليه ولا ريالو دل عن قارة لحين ما شقين كلا أنا وحن ليه معي أمانة دي إن الله ترتبه دل وف وفن أو وف يعني أول اللي راهدو دنمارك يا ربا إن الله ترتبه ما كنا بطل فنان ماشي أن كجتر له بقول يتضبط اللي هو وحنا هو سير مره مرت وحش كده يعني ما القرين عن كلمه سيأكل كأنه هذا وين أنا حلو تقال أنا مملو أنا عصير وحكي عصير يا مرك خبط جرع عصير كده لجوجة يترك أنا جم غبا إني دولة تاجرة وأول هذي شك كتبين وحي يديبان إن ملك اللي مرسينا هي بالله باين كذا قال يا تقال هاسي إن سريع تهي إن لو لو ما مرو وقف شخصي أه وسنصحهم وتكرف له لكن دمحان نروح سطوا يا هدي أنا حبي لوديبن وحن قاعد صار يا جناح سطلو إلى أخر مرة قد هاي شعب الصومالي دقني عن شورت بحياه ده كان بجت كيسو عدد على إيش يجاي وهو إيش يجي بقول بليون أو دولار وين صارت كي بيش الدولة دولة ماشى أنا جو إيه كتر هاي إن إيش يجي مرة بود صدق بقوله مليون أو دولار مركا وتقال لهم تلو ما مو هل سكول سوما قرن يا رنا وطن لنا قوام الله معناه ما أخ تغلاني من هيسو ده كذا بحيني عشورتي ده فهدي عشورت بحيان ودولة دولة كل سوري سيان ويأمنه وحان أمن سنه تغاليه إنه جاري كرو لباتن بليان يو كبر لباتن كاس بليان أون الحليل ويكبر كبر أنت بقول كبليان مركزان أمن سنه مركز أنا عصت هذا وحن كبرنا يا إلهي تغلا هيدين بديو وحا يستوى حالة إلهي مقدر لكن إن دولدينا حاقر هذا وحي كم ضلطها وعشورة أتسيسان وحكوسوا قبل قبينا يا صوماليا مرك دل كيرو ودل خيرات وحا الأركيسان أنه لو قدر وريقاي معنا درهما وحبا يا صوماليا يالله صوماليا ودل قني هذين قطوا أويل وغاز هذين قطوا ماين هذين قطوا وواحد الكويس كجرا وهذه أن عقل لا إيمان له
دولة ضد الصومالي معنا investment يخص معنا عيالنا وإنا هيران دولة آمنة وقال دولة توجها عدوا حكومة صار يسمرها وحيا بقى وهو الرجال ودول كوس جديدة investment يروح كم ده دولة ده corrupt مياه corrupt شكله حكينا عليه قف إيمان لا وان patient لحين وان سوق المدة كرت إنه غني نقوم ورادينا يا كت وحلي رادنا يوه commission fee قف مركو أركا مركا اللي رادوا كت كان وحليه ماشي حتى بلين جلسوا حتى هو محل ويدين دوا وروحان واتوي وعبا يسجل الماشي لكن مركو أركو إن فكر كأمنسية ودولدية لسا كل شقيان وكادح عنكم وحليه دل كاني ودل الأميني كرتو سيستم كحتى عم بلاونينا وديمقراطية دا آنا واحد سناو دي rule of law ونستعوي سكر ودوكل سكتعوي سكر مركو حتى نلقي ما أنه أمان هي الديمقراطية وكليرة وسنقفنا تسان جرين الالكشن بسوء بسوء نقول لها يدى كلها نيشة يا وعيتها أنا ما تسان جرينها يساء بسوء نقول لها محايا الأفر سنين نوران دوني كلماء قال له واحد سأوبه ما أنت إنا شقين كرو ما أنت شقنا القبطوها دي أن بسوء نقول كرو والحمد لله حتى بسوء نقول ويقف قفت عن الله لك وقفت عن لا توقف تسان جرين كالالكشن مجرو وحن كشقين إن الدولود دينو إنا ما أنت شقنا القبطوها نوتها الله بالرماء بروا بلانجرينا وقشينا لكن الشقادة ما تنقبلنا مركا الشقادة أصلا وحي نقول لي تقرينا سام مركا تدق إلينا آمنان عالمكم إيه وحنا مدر صداع ساس درتي عالمكم مركا investment كينا يان مهمكم وحي تهي إنا كادة هاركا يان إنا تهي آمن نقول كلينة أو transparency أو accountability كيدو باش وصر رسوية ديمقراطية دي شرعنا كل إسان لبدا أصلا دي والبدا لبدا يان ودارني وأن دارت عمرني أو أي تاي خصم إنا فلمنا دل كانوا باقين وحن دي شيئا إن أمد صوماليين إيقاجة أقيمته أما عمتد بدا الله كانوا كنتي وادرني محمد ناحي ستا وانا الشرف حمو إيا مقا حمو كنتي أن لين حيوين صوماليا وحي لين حي مكان دي شيئا 8 مليون أو هكتر وان أباهنين fertilization بس أنا باهنين واحد محامي راح ذا لوك وفرت هاي وين وما باهنا إنسون يبعرين وما باهنا ها بعرين وما باهنا مركا وحنا كبيرنا وكليل وحكير بقول هيك ترى 60 مليون ديار يا نوت ولا بدو بده حلوة أو ديار وهذي مريه مريه وطوه خريج صباح حياة وحنا لنا هيبة أدبير إيوه سي شاي وشي محكر هذا قف بها شيء يعني مثلا كوهيينك يا وحو لها وماشي كلي بدا صوماليين ملايين وطغني ما كنينتو مالك لا دوك ملايين وطغني ما كنينتو ضد كينما قاجة والله أنا يعني مالك واحد ربا ملايين قاس انتو سنطغني ما كنينتو انا دوك وصف كين وحلينا حورف ربضان وحلينا حورف ربضان انت اسمك الله دافو حدان عقل لا ايمانه